Y li ber min e. Ancak ibare kêmasî ji te re bêjim. Ha, ca bêje bêje. بسم الله الرحمن الرحيم الحمد لله حمدا يوافي النعم ويكافئ المزيد والصلاة والسلام على رسولنا ونبينا محمد وآله وأصحابه وأتباعه إلى يوم الدين أما بعد. وليس يمكن أيضا أن يقال تدرخستيه إن الصورة عينت لها وضعا مخصوصا من الأوضاع الجزئية التي تكون لأجزاء كل واحد منها مثلا كأجزاء الأرض. دبي وليس يمكن هذه يعني. أما يمكن كما وليس يمكن أن يقال إن الصورة عينت لها وضعا مخصوصا إن الصورة عينت لها وضعا مخصوصا من الأوضاع الجزئية التي تكون لأجزاء كل واحد مثلا كأجزاء الأرض. تمام؟ إذا دوام به كأجزاء الأرض كما يمكن أن يقال في الآية أن يقال في الوجه الذي ذكرنا من تخصيص وضع جزئي بسبب لحوق الصورة حتى في الوجه الذي ذكرنا من تخصيص وضع جزئي بسبب لحوق الصورة. كما يمكن مثلا كما يمكن كما يمكن أن يقال أن يقال إيه؟ في الوجه الذي ذكرنا في الوجه الذي ذكرنا من تخصيص وضع جزئي بسبب لحوق الصورة. ها؟ كيما ولا؟ يا شكل كي من الوی شکری خود نیرم که انا و تیرا درس خوینن ya. Ya nusxa ki din min indirmiş ki ya internet خود telefon خود الوی نسخه هاد مقدمه برهفدو اوین نسخه کو انا من indirmiş ki interneti kiri telefon خود kiri a kitabı sağlamtır. الگوری اول بله معنی بکن. الجوري أبل عبارة كما بنها كما يمكن أن يقال الجوري أبا صاغلة معنى كما يمكن أن الحوق الصورة تشي تشكينا يفهم هيك مجرد جواب يجوز مستمر ما لا يعني. تمام. في الوجه الذي ذكرنا أو وجه من تخصيص وضع جزئي بسبب لحوق الصورة. أبيا ما جو أول لا يمكن أن يقال الصورة تعيين كريا جرى وضعك مخصوصة جبوي وضع مخصوصة كجرى تعيين كريا أفنم عندي الجرى جيكي هي مكانك هي جهيولا راتن كاري وصابيجي أما وكي دفرد تشكيها كاري بيجي أبشي وكي كما يمكن أن يقال في الوجه الذي ذكرنا أو وجه من تخصيص وضع جزئي تخصيص وضعك جزئي بسبب الحوق الصورة أو وضع جزئي بسبب سورة الحقيقي وهناك وضع جزئي ديال لحوق الصورة جيك والودر جيك قطعة جزئية به لحوقا يخصص أقرب المواضع الطبيعية من ذلك الموضع. تخصيص أن أقرب مواضع الطبيعي بكجوي موضعي مثلا وكي كالجزء من الهواء. كلها يولانين هوائي. كالجزء من الهواء. Yasiru ma'en erê. Oo. Mele. فيكون موضعه الطبيعي متخصصا بسبب موضعه الأولي. Tamam. وموضعه الأول أقرب مكان طبيعي للمياه. Lil-miyah yani wê hewa. Hewa nêzî avê ye rast e. أن جين نذك هوا دبا. Yani مما كان موضعا لصار لهذا الصائر لهذا الصائر ماء. Yani ev ê hewayê ku ve av. Mele. الله وهو هواء Hı. وأصل خدج هواء إجا Yani ew أبياج sair نابه. ew sairê me yê ku bibe av jî ew hewa ye. Yani أو هو الدباب أما أبيا الدبر ده إيه هيولا ده أم تشتي بسان قال جرب بيش. mele. وإنما لا يمكن هذا أيضا أبي كما نابه لأن جعلناها مجردة ما قلت شمكي هيولا مجردة السورة. Yani ew ev ê weka hewayê jî nabe ha. Yani Ne hewa weka hewayê? hewa jî dîsa jê re cîkî heye ama طبعا طريق زيارة موضعك هي Hı. ناوكي طريق دين چمكي صنع هواي دباط أما إيه هيولاي بالحقوق صورته وفلانة بيضانة تنكاري چبكي تنكاري تشكي بيضا ديني وموضعك مكانك جيرا شيكي تنكاري. Mele. Were serê Belki serê jê re sime çêkî. eşare. ثم أشار بقوله كما يمكن Mele. بني كما يمكن أم تشك أنا ما خنها. Yani كما يمكن أن يقال في الوجه الذي ذكرنا. aha. كما يمكن أن يقال في الوجه الذي ذكرنا. Hı hı. من أو الذي ذكرناه جد عبارة ما متناك أنا ما خنت أبو مز أنا مدنيا. Mele. أبي أو عبارة يا كما يمكن Hı. أن يقال في الوجه الذي ذكرنا من تخصيص وضع جزئي بسبب الحقوق السورتي أو أبيايا أو ذي Ha, Way beylî bû ha di şerhê de li gorî wê nusxeteya nû ye. Mele. كما يمكن أن يقال في الوجه الذي ذكرنا بس يمكن هي أن يقال في الوجه الذي ذكرنا تنيا وحتى بسبب لحوق سورة الجزئية تنيا حتى يدري تنيا. Mele. هذا كما أشار اسم أشار بقوله كما يمكن إلى نظيره في الوجود ببال نظيره كو وجود ده هي. Yani nazîrê wî yani weka hewayê ku bibe hewa av. Ha. وذلك الوجه الوجه أنا الذي ذكرنا Hı. هو المثال الأول الذي Hı. أو مثال أول أباكو كان الوضع وضع السابق واجبا لا عارضا. Mele. وضع السابق واجبية يعني جعول وضعويها بأنك وضع عارضية بحسب السورة السابقة. Hı hı. يعني وضعوي واجب يعني أول وضعيها بأنك وضع بسبب سورة بوزلقية وضعك جرشيبية. Yani ya. يعني أو وضع سورة السابق في الجزء من الهواء الذي كان في موضع الطبيعي الجزء هوائي كنت موضعي خوي الطبيعي ده بها Hı. أو هو ثم صار ماء. Yani yani ev wed'a wî yani ji berê de heye ne ji bûna avêtiyê Ji berê de wed'a wî heye. çêbiye. آه. Hı. قصد الموضع الطبيعي للماء لوجود الصورة المائية فيه. Hı. Ji bo sûretê قصد موضع الطبيعي ج آفيرا يعني جوي هواي رقم اثنين فيها آبه شمكي صورة آفي جوي هواي ده. Ha. أما إيه هيولا ده تشني وساتي تنيا. Ha, rast. Oldu ya bu. Men إذا وإنما لم يقصد أي جزء اتفق منه. Hı. ذا أويقو بلي جزء كي بيان كر. Ha. تخصيص وضع جزئي بسبب لحوق الصورة وهناك وضع جزئي لحوقا يخصص أقرب المواضع الطبيعية من ذلك الموضع كالجزء من الهواء يصير مع أوهاجه وإنما لم يقصد أي جزء اتفق منه. هما نقول شو جزء بل قصد. El-cüz ellezî huve eqrebul mewadi'il mewdi'il maiyî. İlâ mewdi'il evvel. Hewayê na ewî cüzê ku ne yanî ew weka avî maviyê ez olan te diye ku serê şefeqê me radibe ew hewa cemidî biye avî. Wekî hewa ku wana ji erdê ew radibe hewa buxar radibe dibe av li hewa dibe av. Wê gavê fetexessese zalike el-mewdi'ul cüz'iyyu bihi بسبب الوضع السابق. فتخصص الوضع الجزئي به خاص بوي دري بو بوي أقرب موضع بو بسبب الوضع السابق وضع السابق وهو معنى قوله معنى قلنا مصنفه من أبي عبارة أبويا وقو بسبب لحوق الصورة. والله خبرت أبيج تنبو. أبي تنبو أو بسبب هي ثابتنا اللحوقي هي. بسبب لحوق السورة لحوق السورة هي. وهناك وضع جزئي يعني وضع جزئي يعني عبارة أوكي بسبب لحوق السورة وهناك وضع جزئي لحوقا يخصص أقرب المواضع الطبيعية من ذلك الموضع. قضية أي بسبب لحوق السورة حال وجود وضع جزئي هناك. وضع جزئي الويدري هي بسبب أبيان نكرا قريب ترى سورة هي سورة آبت ده هي أبيات باب وضعوي هي أما أبي هي لا يسانين. فها هنا دوي مسألة آبي ده وهواي ده سببان. أحدهما السورة المائية. سورة المائية ما قلت شيء ما قلت ثم صار ما فقصد الموضع الطبيعي للماء لوجود السورة المائية فيه. راسته. وإذا دمك فهنا سببا أحدهما السورة المائية وهو سبب لقصد الموضع المائي مطلقا. سبب قصد موضع مائية مطلقة يعني شو بآب شو نبآب قصدوي هي تدا. أبيك وثاني الوضع السابق وهو وضع السابق جي الوضع السابق سبب لتخصص الموضع الجزئي منه بالقصد. أو سبب جب تخصص موضعي جزئي منه موضعي جزئي جي بالقصد كم قصد بكم بشيء بآبتي. بآب. إذا ثم أشار بقولي وإنما لا يمكنه. وإنما لا يمكن أنصن متنها. يعني وإنما لا يمكن هذا أيضا شما أبيض شما ده يولايدا چناوه. يعني أب قسمك أنا أم دبيشن تمام أب قسمك أنا أم دبيشن برا أوكبه يعني كما آب و هواء أم دقينا أبدو أم وضعك جزي جي داتين أم إيه أبي هيولاجي أم يساجرات شكن أبيض شما ده يولايدا نابه. نابه. ثم أشار بقولي وإنما لا يمكن هذا أيضا لأن جعلناها مهيولاي جرانيا مجردة ما يقوته بمجرد السورة. يعني هوا جي ديسا لغوري هيولاي ديسا جيرا صورتك ديسا جيرا شكلك هواي راسيتي آبتي ده أما ده هيولاي ده سورة جسمتي تنه. ده أشار بقولي وإنما لا يمكن هذا أيضا لأن جعلناه مجردة أبي إشارتك إلى الفرق بينهما. فرق عندنا بين هواي وهيولايد. ثم أشار بقولي وإنما لا يمكن هذا أيضا وهذا أيضا لأن جعلناه مجردة إلى الفرق. ثم أشار بقولي وإنما لا يمكن هذا أيضا لأن جعلناها مجردة إشارة إلى الفرق بينهما. تمام. نشاهد بالفرق بين هواي وهيولايدك. تمام. ثم أشار بقولي وإنما ولما بطل القسماني. هل قسم بطل بون؟ يعني شب الشكل پیشین. Ku me got û çi şeklê vî dawî ku me got. Yanî çi tu tu bêjî efendim ev heyûla çi li gorî qaîdê mesela ewil be û çi li gorî vê mesela dawiya ku ana em dixweynin. Çi li gorî hediya be jî ji heyûla ra û tu bêjî heyûla jê ra mekankî heye, suretekî heye nîne. Nîne mene. ولما بطل زهر امتناع الفرض الأول. الفرض الأول وهو شيء حلول الصورة الجسمية في الهيولة. هيولة المجردة. هيولة بالثاني كسورة تيكا أبيا ممنوعة. ممنوعة. Çünkü mekanı yutuna, ci yutuna hatta ku suret تيكا Tamam. تبين من ذلك في تفهم كني أن حلول الصورة في الهيولى لا يجوز إلا على سبيل التبدل. ندرس حلول الصورة في الهيولى إلا على سبيل التبدل. شو تبدل؟ بأن يكون بدل ببه بدل ببه ببه جسم ببه مادة هيجا. بأن يكون حلول اللاحقة عقب زوال سابقه. ها يا اشياوي هرا باشي تكبدوش. يعني او هيولا ايا مجرد هرا يقادن ولا او شاطبه. وعلى ذياب زنبه. أن فائدة إرادة النظيرين دن نظيرة جير شكريا. یک جه آنی هوا آوه و یک جه مطلق جسم جه چکر. و یک جه اوه سد باب إرادة المعارضة بهما. که بفانا نکا بین معارضة بقرش هیولای درکه و وان دلیل بینه اجبک في رقا پتک. ذلك براوس هذه البلد لأن الحكم بامتناع حلول الصورة في الهيولة المجردة امتناع حلول الصورة كتيكة بهيولا الروت كما اقتضائها لاقتضاء صورة الحصول في موضعين كصورة تبقى جي كتابة ومع عدم أولية أحد المواضع به. ما ويش قلت بوش ما قلت كيف كذا موضعك شما نكت ايدني توك جرام صار إجاد بك دبي بامتناع حلول الصورة في الهيولى المجرد اقتضاء الحصول في موضع مع عدم أولوية أحد المواضع به يمكن أن يعارض بالكون الذي هو حلول صورة جديدة في الهيولى. تمام أم بين أوي كنا أبيك نولا تكذيك. إذا أوجي شما كذيك. والكائن يقتضي لا محالة الحصول في موضع الحصول. أو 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 جي قاعد جي كده. تمام نه يعني إذا أوي مكان هاني كو كتية شما نكتية إيدني أوي أولوية ده ترجع بلا مراجع. أوجد بلا مراجع. والكائن يقتضي لا محالة الحصول في موضع الحصول ما دام أوي فالوجه في تخصيص بأحد المواضع هو الوجه في تخصيص الهيولة المجردة به. كنت كنت تخصيص يعني وقت كنت هيولة مجرد خاص بكي بيت شو هيولة مجرد خاص بكي كما نابه أبيش عنوشته ناب أوش ناب. ثم إن أجيب بأن المخصوص هو الوضع السابق بأن المخصوص وهو الوضع السابق مخصوص حاصل ثم بأن المخصص وهو مخصص الوضع السابق تريك بين يعني بلاش فيها يولارا فيها ذلك أبيان كبرى وضع كي جرى مكان كي جرى هذا صورة كي جرى هذا يعني بوضع سابق بوضع سابق يعني بين حالة مجردية ليش بلا جرى وضع كي هذا وضع المخصص وضع السابق بريك وضع بيتشبيه إجا أبيان كاوي تخصيص بك بصورته. وضع السابق حاصلنا ثم وغير حاصل هنا لفننا أما الودري هي أجت أوهاب بيجي عرضة. Lê dîsa li qarşî te derkevin bi enne suretel kaînetel cedîdete teqtedîl husûle fî ehedî eczaî mekaniha tebîî la bi eynîhî. Bi suretê cedîde dixwaze husûla di ehedekî eczaî mekaniha tebîî di yekî de la bi eynîhî ne ku ev ê ke berê. Yani dibe ku di yekî de be jî hema ne di yekî xas de ye, di tamama de ye. Yekî mueyyen. Û me'a enne nisbeta ilel cemî'i wahidetun. Tev yek e. Mel wechu fî texassusiha bi ehediha huwel wechu fî texassusil heyûla el mucerredeti bi ehedil ehyazil mumkineti. Yanî kewa ku tu heyûla mucerrede dixwaz bikî bi ehyedekî bi yek ji ehyadê bi yek ji ehyadê mumkîne çawa be tu xas bikî tê bî çima ev ye neviyaye ev ye jî dîsa eynî wî tê bî çima ev ye neviyaye. Erê rast. Feyucabu tişta wiha tê cewabdayînê bi enne el-wed'a sabiqe yufidu texsîse texassusa eqrebil eczaî minhu bizalike. Fayda wed'a sabiq fayda texassusa en eqrebê ecza jê ku xasê bi wî be ew ya fayde dide. Ê wiha huna leyse kezalike. Di vir de Amed di vir de eqrebê eczae tune yekî. Tev jê re weke min. Leyse lehu wed'un sabiqun fela yuxassisu. Ev ya çûkekê min. Ve qed yeluhu min kelamil fadilî şarih. Enne evvelel işkaleyni huve. Di işkalat bida çêkir ya ewelî işkaleyna got ti ev e. Ennel cismel unsuriye la yecibu ittisafuhu bi ehedi suweri nev'iyeti bi eyniha ma'a dewami ittisafi biha. Cisme unsuri yani cisme zoraki. Ne vacibe ittisaf. Ev temelî wî koka wî ha. Temelî kok. Ne vacibe ittisafa bi yek suretê nev'iye bi eynê suret û me'e dewamî ittisafî biha ku ittisafa bi suwera be û tu bînî yekî texsîs bikî nabe. Erê. Felime la yecuzu en tekune el-heyula iza ittasalet bi sureti cismiye fehiye ev heyula ve in kanet geyre vacibetul husuli fi hiyezin bi eynihi. Rast e. Lakinna tehsulu fi ehedil ehyazî. Paşê Rêka vê di yekî de çêdibe. Îca nê bê kî de ye? Hasil dibe. Îca tê bê kîjan e? Ew ne belî ye. Îca ecab we ecabe anhu cewab ji ber va daye bi kewnî kullî sûretîn new'îyetîn mesbûqetun bi uxra mu'addeletî liheyûla fi qebûlî lahiqetî. Are. Cewab daye ji berê va biyayî her sûretekî new'îye mesbûqê bi uxra ye. Yani tevî Kîja bû suretê kîja berî û yekî din heye. Ha. O jî ku me'ayd bê ji wî di qebûla yekî din heye ku qebûla yekî ji xwe şûnda dike. Ha. Êwel heyûl el xaliyetû anî suretî leyset kezalike tira qebûla sureta tê tune yekî. Yani ku ez olan yani ku ev ya ji hiyeskî bikeve hiyeskî dêmekî berî wê hiyeskî hebiye. Ew ê hiyezê jî berî wê hiyeskî din hebiye. Berî wî mewdûekî din hebiye ha. Awsa. Ha. Madem ku wisa ye feleyse û fe ya got çi? Ama heyûla mucerred, heyûla mucerred tişkî wisa jê re tune. Çimkî ji xwe hê neketiye tu hiyeskî heta ku em bên wê hiyezê berî wê hiyeska dinê heye ha. Qulu equlu edrim hada îşkalun bi resî ev tiştê şarihê ye ev mişkiletekî bi serê xwe ye. Leyse fil kitabi mîne eynun we la eser. Di kitaba Musannifê de tune ye. Belê. Wa emma teşkîkuhu أن الإشكال أن جسم العنصرية لا يجوز بأحد صور نوعية مع الدوام فلما لا يجوز أو دي تشكيك أو شكرية بتجويز اتصاف الهيولة في حال تجردها بأوصاف متعاقبة. أف تشكيك يقتضي. أحدها تخصصها بأحد الأوضاع الممكنة بعد حلول الصورة فيها فليس بشيء. وأما التشكيك بتجويز الهيولة في حال تجردها في حال اتصافها بأوصاف متعاقبة يقتضي أحدها يكجوان بخوازة تخصصها بأحد الأوضاع الممكنة بعد حلول الصورة فيها أل تشكيك ويا بدون شكلية فليس بشيء. فليس بشيء نه؟ يعني تشكي وصاد ها يعني وكا ve şübhe awak ew çekire tişkî wisa ji ibareyê musannifê dernayê. كما لأن الهيولة الموصوفة بتلك الأوصاف تخصصت بوضع إن تخصصت. ها؟ لأن الهيولة الموصوفة بتلك الأوصاف إن تخصصت بوضع. تمام. أقل متخصصة بوضع ببا إيه؟ فهي غير مجردة. طبعا يعني أم يعني أو تينا هيولا مجرد هنكي حكم أبا غير مجرد سي جاليتكا أما هيولا مجرد جيرا هرانجي بحياز كي تشكي تنا يك حتى أميجن بلوي حياز إيش حياز كي دنيا هيولا مجرد جرا حياز تنا. بله. فهي غير مجردة وإن لم تتخصص. نسبتها مع الأوصاف إلى جميع الأوضاع واحدة. اگر نه تخصیص کردن یعنی که ام مجرده. خانه مجرد تيدا فنسبتها نسبتها هي مع الأوصاف إلى جميع الأوضاع. تمام وان وضع دا جرا أشيتن. ما بالش خو أن يقوا شو بري أما ويقو بشتي أو بقى باشا تشكي تنه. راست. تسايرو غش ونوسا. باش بس از وان خوزي والله تنبيه تنبيه نيز ما اللي برا منا. أنا الفصل السادس عشر تجنيبنا يا فصل شازده يا. أنا يا. تمام. يا قمشكو. كثيرة بخاطرته عمارة خدا. مكو سيد.